حروف مرکبات پیج نمبر 2 نون خا یا حا با جیم یا میم با میم نون میم تا میم ثا میم با یا یا نون یا تا یا ثا یا نون با لام با نون لام تا نون لام یا تا لام یا ثا لام نون با نون نون تا یا نون یا ثا نون با ثا نون جیم حا خا حاثا خوابا جیم تا حاتا یا جیم با خاتا تا ہا باتا یا ہا تا ہا نون ہا یا ہا با ہا الف با ہا میم دال ذال جیم دال خا ذال را زا را جیم را خا زا یا را تا زا سین